اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سلاو رحمت برکت خدا لسر و توان به گلی هوال و گرین هجا گلی باورمندین به رومت جی قرآن پیروس برسوک کرد جی کسین کو وجینا رابونا پشت مرنه ماندله دکن این کار دکن، یعنی کسین کو دبیجن پشت مرنه ایدی رابین تونه کی مرش خود بته آخو خالید چه جی قرآن پیروس جی سوره مریم آیت 66 67 درباره وی قاصدایه و دو آیتین کرتن لیگل لکوات دارن کسین کو بخوازه راستی ببینه اب هر دو آیت تیراوان کسان هیه یکمین کسین به وی رنگ دپرسن تناز خود دکن دبیجن ويقول الإنسان أستعيذ بالله ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. انسان یعنی مروین منکر مروین کو وجینا پشت مرنه رابونا پشت مرنه انکار دکن ماندله دکن دبیجن دما کو از بمرم بما آخو خالی از جارک دنجی بما راکرن بما ساق کرن، یعنی شخارات تنازی خاپی دکه و عینات دکه یعنی دوجه تشکی وصا تنه. اما خدا آیتا پیوه به اوایه که پرخوشک برسوا کسین به وی رنگی آن کسی به وی رنگی داده و خدا وی دعوت بال تفکر ود که بال ملحظه ود که ای انسان که تو خواه انسان دزانی انسان دبینی لخواه بنیره اولا یذکر الانسان انا خلقناه من قبل ولم یک شیئا. گلو او انسان نافکره ناپونجه ملحظه ناکه کو دست پیکی دا تو نبی تو اثری تو نبی موی خلقاند ولم یکو شیئا تو توش نبو، یعنی خدا بجه مویش تو نهی چکر او تو نبی موی چکر دما کو موی چکر هات دنیای اثره کی وی چی بو پشتی کو بمره بگومان و جیناوی راکرناوی هر حسان و راحت تره، یعنی دوی انسان عقل خواب خبتینه هشی خواب خبتینه بفکره ببیجه او خدای که از تو نبی مچیکر جو تنهی خدا مچیکر مخلقاند آفراند آنی دنیای پشی که از بمر بما آخو خلی او خدا جارک دینیجی نکاره من وجینه من راکه و مج مرنه دیسانجی ساق بکه شقبره را بکه بی گمان اول سر خدا حسانو راحته ایجا دوی ام رند بفکرن رند ملحظه بکن داکو ام راستیه ببینن خدای تعالی مجری راست جدا نکه خدای تعالی واناجی اصلاح بکه هشو عقلکی باش نصیب وان بکه لارا گنهن وی بواری خدا نکه بمرن ده ابدی بمینه جهنم دا امانت خدا بن بمینن ده خیر و خوشی دا.